السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ، مرچی چارشنبے 21 فروری ءِ ہالاں گوں ساڑی آں۔ بنجاہ ءَ سرکار کنگ ءِ فارمولا گیشتگ، پی ڈی ایم 2 حاکمی ءِ واستہ تیار، مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی بنجاہ ءَ سرکار جوڑ کنگ ءَ تیار، آصف زرداری صدر، شہباز شریف مزن وزیر جوڑ بی۔ بنجاہ ءَ سرکار کنگ ءِ بابت ءَ فیصلہ، اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان، کے ایس ای 100 انڈیکس ءَ 965 پوائنٹس ءِ گیشی۔ فیڈرل بورڈ آف ریونیو ءَ روانیں مالی سال ءِ اولی ہپت ماہ ءَ 30 درسد ءَ گیش محصولات جم کتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ سیکورٹی فورسز ءِ کاروائی، سہیل نامی ناشرکارے مرگ ءِ دپار۔ ہندوستانی دہکاناں سرکار ءِ شور رد کتگ، دہلی مارچ یک رندے پدا بندات، مودی سرکار ءِ حق دئیگ ءَ چہ مکن، ہریانہ پولیس ءِ ہواری ءَ دوبر لٹ ءُ کٹ ءَ تیار۔ غزہ ءَ انسانیت ءِ کشت ءُ کوش ءِ رد نہ اوشتاتگ، رفح ءُ خان یونس ءَ یکشل ءَ بمب گواری، گوستگیں 24 کلاکانی تہا شہید فلسطینیانی کچ 103 ءَ سر، امریکہ ءَ اقوام متحدہ ءِ قرارداد سیمی رند ءَ ویٹو کتگ۔ گلگت بلتستان ءَ ترندیں ہورگواری ءَ پد بوتگیں لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ قراقرم مزن دگ یکشل ءَ سیمی روچ ءَ ہم بند، کلیئرنس کمپنی دگانی صفائی ءِ کاراں دزگٹ، باز زوت درستیں دگ پچ کنگ باں، نیشنل ہائی وے اتھارٹی۔ پاکستان سپر لیگ ءِ نومی ایڈیشن ءِ پنچمی گوازی ءَ ملتان سلطانز ءَ جوانیں مقابلہ ءَ پد اسلام آباد یونائیٹڈ پنچ وکٹاں چہ پروش داتگ، ایونٹ ءَ یکشل ءَ دومی سوبمندی۔ سرحال شما دلگوش کتا، نوں دلگوش کنے سرجمیں ہالاں۔ مسلم لیگ نون ءُ پاکستان پیپلز پارٹی ءِ سروکاں بنجاہ ءَ سرکار سازی ءُ پاور شیئرنگ ءِ فارمولہ ءِ بابت ءَ گوشتگ۔ چیئرمین بلاول بھٹو زرداری، نون لیگ ءِ صدر شہباز شریف ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ہواری ءَ پریس کانفرنس کتگ۔ نیوز کانفرنس ءِ نیام ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار سازی ءِ واستہ مئے نمبر سرجم آں۔ شہباز شریف یک رندے پدا ملک ءِ مزن وزیر جوڑ بی۔ آئی ءَ گوشتگ کہ گچینکاری 2024 ءَ پد نون لیگ ءُ پیپلز پارٹی سرکار جوڑ کنگ ءَ آں۔ پی پی چیئرمین ءَ گوشتگ کہ مزن وزیری ءِ واستہ شہباز شریف ءُ صدر مملکت ءِ واستہ آصف علی زرداری مئے ہواریں امیتوار باں۔ اے درگت ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ آزاد امیتوار وتی اکثریت ءَ پیش بداراں گوں دل ءَ قبول کنگ باں۔ پیپلز پارٹی ءُ نون لیگ ءِ گورا سرکار جوڑ کنگ ءِ واستہ نمبر سرجم آں۔ آئی ءَ گوشتگ کہ ما گوں شور ءُ صلاح ءَ دیما ودیں۔ اے گیشینتگ کہ آصف علی زرداری دیم ءِ 5 سالانی واستہ صدر مملکت جوڑ کنگ بی۔ آئی ءَ گوشتگ کہ تحریک انصاف ءَ سنی اتحاد کونسل ءُ ایم ڈبلیو ایم ءَ گوں اتحاد کتگ، بلے ایشی ءَ ابید ہم آہانی گورا سرکار جوڑ کنگ ءِ واستہ نمبر سرجم نیاں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ مسلم لیگ کاف، ایم کیو ایم ءُ آئی پی پی مئے اتحادی آں۔ پاکستان پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ نیمگ ءَ سرکار سازی ءِ سرا تپاکی ءَ پد مرچی اسٹاک ایکسچینج ءَ زبردست تیزی ءِ رجحان ایں۔ بینچ مارک کے ایس ای 100 انڈیکس ءَ 965 پوائنٹس ءِ ودتگ۔ کے ایس ای 100 انڈیکس 965 پوائنٹس ءِ گیشی ءَ پد 61,429 ءِ برزی ءَ سر بوتگ کہ گوستگیں روچ ءَ 60,464 ءِ سرا بند بوتگ ات۔ گوستگیں ہفتگ ءِ گڈی بیپاری روچ ءَ ملک ءَ لس گچینکاریاں ابید سیاسی بے تاہیری ءِ سبب ءَ پاکستان اسٹاک ایکسچینج بینچ مارک کے ایس ای 100 انڈیکس 1147 پوائنٹس ءِ کمی ءَ پد 59,872 ءِ سرا بند بوتگ ات۔ بنجاہ ءَ نزوریں اتحادی سرکار ءِ ٹہینگ ءُ پاکستان تحریک انصاف ءُ دگہ گلانی نیمگ ءَ چہ زہرشانی ءِ جار ءَ بازیں جست چست کتگ کہ معاشی بحالی ءِ واستہ اژدری ءُ ترندیں اصلاحات ءِ سرا عمل درآمد چون بیت۔ دمگ ءِ ہپت ملکانی واستہ برآمدات 21 درسد ءَ چہ گیش بوتگ۔ روکیں مالی سال ءِ ہپت ماہ ءَ پاکستان ءَ چہ ہپت ملکانی واستہ برآمدات ءَ 21.68 درسد گیشی بوتگ۔ دمگ ءِ ملک افغانستان، چین، بنگلہ دیش، سری لنکا، ہندوستان، نیپال ءُ مالدیپ ءَ 2614 ملین ڈالر مالیت ءَ چہ گیش ءِ برآمدی سامان دیم دیگ بوتگ۔ اے ملکاں گوستگیں سال ءَ 17,977.96 ملین ڈالر ءِ برآمدات دیگ بوتگ کہ اے سرجمیں برآمدات ءِ کساس 14 درسد ایں۔ چین ءَ پاکستان ءِ برآمدات ءَ 44.53 درسد گیشی بوتگ۔ میان استمانی بینک ءِ ڈل ءَ تربیلا ڈیم ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پنچمی توسیعی منصوبہ چار ءُ ٹپاس کتگ۔ عالمی بینک ءِ ڈل تر ءُ تاب ءِ نیام ءَ جی ایم تربیلا انور شاہ ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ منصوبہ ءِ سرا تیزی ءَ گوں کار برجاہ ایں۔ اگست 2025 ءَ چہ اے منصوبہ ءَ 1530 میگاواٹ لین رسیت۔ چریشی ءَ پد تربیلا ڈیم ءَ چہ لین ءِ پیداوار 4888 ءَ چہ گیش بیت ءُ 6418 میگاواٹ بیت۔ I am ایف ڈل ءَ بریفنگ ءِ سرا دلجمی درشان کتگ ءُ گوشتگ کہ منصوبہ ءِ وھد ءِ سرا سرجم بوگ ءَ چہ توانائی ءِ پیداوار گیش بیت۔ فیڈرل بورڈ آف ریونیو ءَ ہمے مالی سال ءِ اولی 7 ماہ ءَ 30 درسد گیش محصولات جمع کتگ۔ ایف بی آر ءِ ردا محصولات ءِ وصول کنگ ءِ شرح گہتر بوہگ ءَ اِنت۔ ہمے مالی سال ءَ جولائی ءَ چہ داں 15 فروری ءِ مدت ءَ 5150 ارب کلدار جمع کنگ بوتگ کہ اے گوستگیں سال ءِ مقابلہ ءَ 30 درسد ءَ چہ گیش اِنت۔ گوستگیں سال ءَ ہمے مدت ءَ 3973 ارب کلدار ءِ ٹیکس مچ ءُ یکجا کنگ بوتگ ات۔ انکم ٹیکس ءِ مد ءَ 40 درسد ءُ سیل ٹیکس ءَ 19 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ کسٹم ڈیوٹی 14 درسد ءُ ایکسائز ڈیوٹی ءَ 61 درسد گروتھ بوتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ سیکیورٹی فورسز ءِ کارروائی ءَ یک ناشرکارے مرگ ءِ دپار بوتگ۔ I S P آر ءِ ردا انٹیلیجنس شیئرنگ ءِ سرا آپریشن ءَ دو نیمگی تیرگواری ءَ درکاریں ناشرکار سہیل جنگ بوتگ کہ آ ناشرکاری ءِ بازیں ویل ءُ واقعات ءُ شہریانی نشانگی کوش ءَ ہوار بوتگ۔ I S P R ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ لعنت ءَ ہلاس کنگ ءُ شہریانی پہریزگ ءِ واستہ پاک فوج ءِ آپریشن برجاہ بی۔ گوستگیں چندیں ماہاں چہ ناشرکار ڈی I Khan ءَ ٹارگٹ کنگ ءَ آں۔ مہلوک ءِ کمک ءَ چہ ناشرکاری ءَ ہلاس کنیں۔ ہندوستانی دہکاناں سرکار ءِ شور رد کتگ ءُ دہلی مارچ یک رندے پدا بندات بوتگ۔ مودی سرکار ءُ ہریانہ پولیس ءِ سکھ دہکانانی سرا لٹ ءُ کٹ برجاہ اِنت۔ ہندوستان ءِ ریاست پنجاب، ہریانہ ءُ اتر پردیش ءِ دہکاناں تیاریں کشارانی ہرید کنگ ءِ نیاد ءِ واستہ سرکار ءِ نیمگ ءَ داتگیں نوکیں شور رد کتگ ءُ مرچی ءَ چہ یک رندے پدا دہلی مارچ بندات کنگ ءِ جار جتگ۔ سئے بنجاہی وزیر ءُ دہکانانی جاگیرانی نیام ءَ چارمی دور ءِ گپ ءُ تران بوتگ۔ اے نیام ءَ سرکار ءَ سئے تہر ءِ دال، مکئی ءُ کرپاس ءِ 5 سال ءِ واستہ کم ءَ چہ کم امدادی نیاد ءَ کشارانی ہرید کنگ ءِ شور داتگ ات۔ دہکاناں سرکار ءِ دیم ءَ وتی بازیں لوٹے ایر کتگ کہ اشانی تہا ہاسیں لوٹ درستیں کشارانی سرا ایم ایس پی ءِ قانونی گارنٹی ایں۔ ایم ایس پی ءِ ردا سرکار کشاراں بہا زوریت۔ ایم ایس پی کشارانی ہرچ ءُ درچ ءَ چہ 30 درسد گیش نیاد بیت۔ آہاں گوشتگ کہ آ تیوگیں کشارانی سرا سرکار ءِ گارنٹی ءَ لوٹاں۔ غزہ ءَ انسانیت ءِ کشت ءُ کوش برجاہ ایں۔ رفح ءُ خان یونس ءَ یکشلا بمبگواری ءَ چہ گوستگیں 24 کلاکانی تہا شہید بوتگیں فلسطینیانی کچ 103 بوتگ، وہدے کہ سداں ٹپی آں۔ 7 اکتوبر ءَ چہ تنیگت ءَ شہیدانی کل کساس 29195 ءَ سر بوتگ، وہدے کہ 69170 مردم ٹپی آں۔ دومی نیمگ ءَ میان استمانی انصاف ءِ آمید گس ءَ فلسطینی سرڈگار ءِ سرا 57 سالی قبضہ ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ زرباری افریقہ ءِ جاگیر ءَ گوشتگ کہ فلسطینیانی حق ءُ حقوق یکشلا پادمال بوہگ ءَ آں ءُ عالمی آمید گس ءِ پرمان ءَ ابید میان استمانی آمید گس ءِ قوانین بے کمار کنگ بوہگ ءَ آں۔ افریقی جاگیر ءَ لوٹ کتگ کہ میان استمانی آمید گس غزہ ءِ سرا قبضہ ءَ درقانونی قرار بداں۔ وہدے کہ اسرائیل ءِ مزن وزیر ءَ گوشتگ کہ مئے سرا تہی ءُ ڈنی پریشر ایں کہ وتی مول ءُ مرادانی سرجم بوہگ ءَ ساری جنگ ہلاس کنگ بہ بی ءُ ہر قیمت ءِ سرا بندیانی رہائی ءِ کولبند کنگ بہ بی، بلے بندیانی رہائی ءِ واستہ حماس ءِ شرطاں منت نہ کنیں۔ امریکہ ءَ غزہ ءَ جنگ بندی ءُ زوراکی ءِ دارگ ءِ واستہ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پیش کنگ بوتگیں منگ نامہ سیمی برا ویٹو کتگ کہ ایشی ءِ سرا اتحادیاں امریکہ ترندی ءَ ایرادانی نشانگ جوڑ کتگ۔ منگ نامہ ءِ سرا ووٹنگ ءَ ساری امریکہ ءَ معاملہ ءِ گیش ءُ گیوار ءِ واستہ یک جتائیں ڈرافٹے پیش کتگ کہ ایشی ءِ تہا سیز فائر ءِ لبز مان بوتگ، بلے زوتاں جنگ بندی ءِ ہچ ذکر کنگ نہ بوتگ۔ غزہ ءَ جنگ بندی ءِ منگ نامہ ءَ بے سوب جوڑ کنگ ءِ ذمہ وار امریکی صدر جو بائیڈن ءُ آئی ءِ انتظامیہ قرار دئیگ بوہگ ءَ آں۔ امریکی موقف فلسطینیانی کشت ءُ کوشت ءِ واستہ گرین سگنل ایں۔ امریکہ ءَ سلامتی کونسل ءَ غزہ ءَ جنگ بندی ءِ بابت ءَ الجزائر ءِ منگ نامہ ویٹو کتگ۔ سلامتی کونسل ءِ 15 دائمی باسکاں چہ 13 باسکاں منگ نامہ ءِ حق ءَ ووٹ داتگ، وہدے کہ برطانیہ حاضر نہ بوتگ، بلے الجزائر ءَ غزہ ءَ انسانی بنیادانی سرا زوتاں جنگ بندی ءِ منگ نامہ پیش کتگ ات۔ برازیل ءِ صدر لولا ڈی سلوا ءَ غزہ ءَ برجاہیں زوراکی نسل کشی ءِ نام داتگ۔ آئی ءَ گوشتگ کہ غزہ پٹی ءَ ہرچی کہ بوہگ ءَ ایں، آ جنگے نہ ایں، بلکیں نسل کشی ایں۔ ایشی ءِ پسہ ءَ اسرائیل ءِ دری کارانی وزیر ءَ لولا ڈی سلوا نادوستیں مردمے قرار داتگ۔ لولا ڈی سلوا نشانگ کنگ ءُ شنگ کتگیں اسرائیل ءِ بیان ءَ پد برازیل ءَ تل ابیب ءَ چہ سفیر ہم سر ءُ سوج ءِ واستہ واتر لوٹائینتگ۔ برازیل ءِ صدارتی مشیر ءَ شنگ کتگیں بیان ءَ لولا ڈی سلوا ءِ بابت ءَ اسرائیلی بیانات وتسریں قرار داتگ۔ چین ءِ سفیر جیانگ ژی ڈونگ ءَ نیول ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ ءُ chief of the naval staff admiral نوید اشرف ءَ گوں گند ءُ نند کتگ۔ نوید اشرف ءَ گوں گند ءُ نند ءَ پاک بحریہ ءِ کمک ءُ دو نیمگی نپانی بابت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ چینی سفیر جیانگ ژی ڈونگ ءَ گوشتگ کہ چین ءَ گوں پاکستان ءَ مھکمیں سیادی ءُ دوستی تزویراتی تعاون ءَ گیش مھکم جوڑ کنگ ءِ واستہ پرعزم ایں۔ Chief of the naval staff admiral نوید اشرف ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ جوانیں سیادی است اَنت ءُ امیت ایں کہ مسٹر جیانگ ءِ تر ءُ تاب ءَ اے سیادی گیش مور ءُ مھکم باں۔ رومانیہ ءَ state of the art patrolling vessels ءِ لانچنگ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ ڈیمن شپ یارڈ ءَ بوتگیں لانچنگ مراگش ءَ vice chief of naval staff vice admiral Owais احمد بلگرامی ہاسیں مہمان بوتگ۔ آئی ءَ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ میری ٹائم سیکیورٹی ءِ بابت ءَ روایتی ءُ غیر روایتی ہترہ ءُ چیلنجزانی دیمپانی ایں۔ ہاس کن توانائی ءِ بیپاری گراباں بازیں ہترہانی دیمپانی بوتگ کہ ایشی ءِ واستہ پیٹرولنگ ویزلز ضرورت بیت۔ رومانیہ ءُ پاکستان نیوی ءِ نیام ءَ نزیکیں رابطہ ہاں۔ نیدرلینڈ ءِ کمپنی گروپ رومانیہ ءُ پاک نیوی ءِ یکجائی ءَ پیٹرولنگ ویزلز ءِ تیاری یک بلاہیں کارے بوتگ۔ وہدے کہ ڈیمن گروپ ءِ سی ای او ءَ گوشتگ کہ 1986 ءَ چہ پاکستان نیوی ءَ گوں تاریخی روابط آں۔ ما پاک نیوی ءِ ضرورت ءِ ردا نوکیں گرابانی جوڑ کنگ ءِ کار ءَ کنان کنیں۔ ویزلز ءِ لانچنگ مراگش ءَ رومانیہ ءِ سرکار ءُ بحریہ ءِ اعلی حکام ءُ پاکستانی کمیونٹی ءِ نامداریں مردم ہم ساڑی بوتگ اَنت۔ کریملن ءَ گوستگیں ہپتگ ءَ جیل ءَ بیران بوتگیں اپوزیشن راہشون الیکسی نوالنی ءِ لوگ بانک ءِ بہتام بے بن قرار داتگ ءُ رد کتگ۔ کریملن ءِ ربالکار دمتری پیسکو ءَ گوشتگ کہ اے روسی ریاست ءِ سروک ءِ سرا بے بنیں بہتامے، بلے گوستگیں ہپتگ ءَ الیکسی نوالنی ءِ جیل ءَ طبیعت نگیگ بوگ ءِ سرا آ بے ہوش بوتگ ءُ پدا بیران بوتگ۔ آئی ءِ بیرانی ءَ پد آئی ءِ لوگ بانک ءَ گوشتگ کہ منی لوگ واجہ ءِ مرگ ءِ پشت ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ دست مان ایں۔ پیسکو ءَ یورپی یونین ءِ میان استمانی پٹ ءُ پول ءِ لوٹ رد کتگ ءُ گوشتگ کہ ما اے وڑیں لوٹاں ہچبر منظور نہ کنیں۔ گلگت بلتستان ءَ ترندیں ہوراں پد بوتگیں لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ قراقرم مزن دگ یکشلا سیمی روچ ءَ ہم بند ایں، چریشی ءِ سبب ءَ بازیں مسافرے گٹتگ۔ یکشلا ہور ءُ برفگواری ءِ سبب ءَ سئے روچ ءَ چہ دمگ ءِ زند ءِ نظام اثرمند ایں، پرچا کہ درجہ حرارت نقطہ انجماد ءَ چہ ہم جہل کپتگ ءُ بازیں دمگ لین ءَ چہ زبہر اَنت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءِ ڈپٹی ڈائریکٹر غلام عباس ءِ ردا قراقرم مزن دگ کساس 50 ہند ءَ چہ بند ایں۔ آئی ءَ گوشتگ کہ ما دگانی صفائی ءِ واستہ وتی کنٹریکٹر کمپنیانی لڑ رد ءُ بند داتگ۔ مارا باور ایں کہ باز زوت ادا تیوگیں گاڑیانی رو ءُ آیگ بندات بیت۔ بشام، پٹن، برسین ءُ چلاس ءِ ہند ءَ کلیئرنس کمپنی دگانی صفائی ءَ دزگٹ اَنت۔ خیبر پختونخوا ءِ دمگ شانگلہ، کوہستان ءُ بٹگرام ءَ ترندیں ہورگواری ءِ سبب ءَ رابطہ دگ ہم بند اَنت، وہدے کہ لینڈ سلائیڈنگ ءَ چہ ہم بازیں گاڑی تاوان بار بوتگ۔ پاکستان سپر لیگ ءِ نومی ایڈیشن ءِ پنچمی گوازی ءَ ملتان سلطانز ءَ جوانیں مقابلہ ءَ پد اسلام آباد یونائیٹڈ 5 وکٹاں چہ پروش داتگ ءُ ایونٹ ءَ یکشلا دومی سوبمندی گپتگ۔ ملتان ءَ لیب بوتگیں پنچمی گوازی ءَ ملتان سلطانز ءِ کپتان محمد رضوان ءَ ٹاس کٹتگ ءُ اسلام آباد یونائیٹڈ بیٹنگ ءِ دعوت داتگ۔ اسلام آباد یونائیٹڈ ءِ سرجمیں ٹیم ءَ 144 رن جوڑ کتگ۔ ٹارگٹ ءِ رندگیری ءَ ملتان سلطانز اولی سرا تاوان بوتگ، بلے گوازی ءِ گڈسرا جوانیں مقابلہ گندگ بوتگ۔ سلطانز بیٹراں وتی ٹیم گوازی ءِ گڈی بال ءَ سوبمند کنائینتگ۔ 19 رن ءِ عوض ءَ 3 وکٹ زوروکیں لیبی محمد علی گوازی ءِ جوانیں لیبی قرار دئیگ بوتگ۔ اش اتاں انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچار ات RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔